سلام علیکم. ما پای شهر گرخوجا ما در شهر غریبی کار کرده سودایی برای پول قلین. پیام کوتاه یک مهاجر که در روسیه کار میکند و به گفته خودش برای ازدواج و پرداخت خرج قلینی عروس باید پول جمع بیاورد. او در این باره با لبخند گپ میزند، اما برای برخی از دیگر جوانان این موضوع ظاهرا چندان خنده آور نیست. آنها از پول یا نرخ قلینی که از جانب دختران طلب می شود راضی نیستند و میگویند پرداخت آن برایشان سخت است. دختران میگویند با پول مهر جهاز میخرند که بدون آن زندگی مشترک ناممکن است. مثلا نبریم همون چیزا میگن انا اوچت وای نکردیم، مثلا اوچت سریالکا نخرید. باور کنید 30-40 در هفتگی قلین 60-70 هزار سومون زنگ گرفته نمیتونم خیلی شدگه. درود بیننده عزیز، سلام به خواهران گرامی. بحث قلین یا شیربها و مهر و تاثیر آن به زندگی آینده عروسان و عموما نوخانه‌داران موضوع صحبت ما در نشر نوی برنامه است. موضوعی که وقت‌های اخیر سر و صحبت‌ها درباره‌اش کم نیست و نظر و اندیشه‌ها هم مختلف است. بنا به آمار رسمی هر سال در تاجیکستان 60-70 هزار توی عروسی برپا می شود. در 6 ماه سال روان بیش از 32 هزار عقد نکاح به قید گرفته شده است. مقامات میگویند در سالهای اخیر خرج توی و مراسم در کشور نسبتاً کمتر شده است. اما برخی از ساکنان نظری دیگر دارند، مخصوصاً در مورد قلین یا همان مهری که به دختران پرداخت می شود و آغاز هر توی و مراسم هم از موافقه دو جانب سر همین موضوع شروع می شود. بیشتر اکثرا چون قلین جانب داماد برای عروسان سر و پا یعنی بسته لباس و پای افضل می دادند. حالا شکل آن کمی تغییر یافته، اکثرا شیربها یا مهر در شکل پول پرداخت می شود. ارزش آن معمولا وابسته به نرخ بازار و امکانیت خانواده ها معین می شود. نرخ قلین و نظر جانب عروس و داماد و خود جوانان را در گزارش همراه می بینیم و بعدا صحبت را در این باره ادامه می دهیم. خیلی خیلی گذشت، مقصد قرض کردیم گرفتیم و مقصد به قرض نمیشه. تو یک زمان قلین بلنده مهر بلند میگن با پولی کلان میگیری، قرضدار میشه دیگه، روی مسکو را میگیری میره قرض کنی. و این جوان از مراسم ازدواج خود و مشکلات در پرداخت خرج سوری عروسیش نقل کرد. یک سبب طول کشیدن ازدواج برخی از دوستان و همسالانش را او گران بودن نرخ قلین یا شیربها میداند. باور کنید 30-40 در هفتگی قلین 60-70 هزار سومون زنگ گرفته نمیتونم خیلی شدگه. مجبور میشم با مهاجرت مهنتی به روسیه سفر کنم. پرداخت پول برای عروس که از آن شیربها یا قلین هم نام میبرند در تاجیکستان سالهاست یک موضوع بحث برانگیز است. اما در این اواخر شکایت از مقدار پولی که جانب دختر از خانواده داماد طلب میکند باز بیشتر شده است. کار نیست قلین قمیستا خوی خیلی باید نباشه، بسیارتر باشد شاید جلوشوی بر همخوری همین اویلا کم شود. شاید دختردار یک برابر اختصاص اسواد میکنن 25 تا میرن، چند تا میرن؟ ارزش دختر من 25 تا بس، شهر نیست 30 تا 40 تا. این پرسش رادیو آزادی با درخواست چندی از کاربران انجام شد که خواستند موضوع قلین مطرح شود. زیر نوار یک بحث گرم سرزده صدها نفر فکر خود را نوشتند. برخی بد جانبداری از عروسان و گروه هم با تنقید از پولی که از دامادها طلب می شود. برخی از شهرنویسان از حالتهای حیرت آور هنگام ازدواج و پول قلین مثال آوردند. کاربر نوشته است: یک آدم 15,000 سومانی آورد. خانواده عروس چنی همان پول جهاز خریده پیش از توی به خانه داماد فرستاد. آنها رخت خوب را قبول نکرده برگرداندند. گفتند که نغزش را بیارید. پیش از آنها برای دختر یک همسایه خواستگاری آمده بود، به او ندادند. بعد این حادثه خانواده عروس رفته با آنها گفتند که دختر را کلین میکنید. آنها راضی شدند و جانب عروس 15,000 را گرفته به داماد شونده پیشین برگرداندند و دختر را به همسایه دادند. قلین یا مهری که خانواده داماد به عائله کلین میپردازند یک بخش مهم مراسم ازدواج در برخی از مناطق تاجیکستان است. جانب داماد موظف است به والدان عروس قلین بدهد. خانواده عروس این پول را برای خریدن جهاز خانه از تجهیزات تکنیکی برای روزگار گرفته تا کت خواب و قالین، صندوق، لباس و پایافزال، تیلاواری و کاسه و دیگ و طبق برای نوخانه‌داران خرج می‌کنند. اندازه قلین هم در بسیار موارد هنگام خواستگاری دختران در مشورت با دو جانب معین می شود.
حالا این مبلغ می تواند از 2 تا 7 یا 8 هزار دلار باشد. در برخی موردها چون این مشورت ها می تواند به نرخ گذاری انجام یابد. وقتی دختری من شخصا دخترچه من گپ زدن، من گفتم که به مصلحت همین کار را تشکیل کنیم. خود گروه گفتم که مثلا برای من پول نبیاره. همین چیزا من لازم نمیدونم. گفتن چند قمیگه. من گفتم که من مال پرورش نمیکنم. من دختر به وای رسوندم. من میخوام که دخترم خوشبخت باشد. پول نبیارم. چیزی که خودتون که میتونین هم چیزا در خونتون آماده کنین. مرحمت. شعمیگل 2 دختر دارد و میگوید امکان خرید جهاز زیاد و گران ارزش را ندارد. از این رو نمیخواهد به جانب داماد هم جبر کند. از سوی دیگر میگوید این خوف هم هست که اگر دختر با جهاز کم به خانه داماد رود میتواند زیر طعنه و ملامت بماند. مثلا نبریم همون چیزا میگن انا اوچت وای نکرد. مثلا اوچت سریالکا نخرید یا که انا فلان چیزا تا نگرفتن. برای چی نگرفتن؟ مانی پول دادیم، مانی چی دادیم، چون همین چیزا نخریده. در تاجیکستان زود فرو پاشیدن عائله‌های جوان موضوع داغ است. در بسیار حالت‌ها بعد جدا شدن خانواده‌ها همین جهاز یا پول قلین برای دو جانب درد سر می‌آورد و بحث سری تقسیم آن به جنجال‌های کلان می‌کشاند. برای پیشگیری از چنین ماجرا و با امید زندگی آرام و آسوده به فرزندان، مصاحب ما میگوید به این خلاصه آمده است که با همان جهاز خاکسارانه‌ای که در دوام چند سال برای عروسی دخترش جمع آورده است او را گسیل کند. بر این باور است که بنیاد خوشبختی در پول و مال نیست. نیت دارم که در زندگی آینده بینم اگر مثال دخترم خوشبخت شود، همون خانه دارم ریزا باشد و آهسته آهسته همون چیزا خریدن میگیریم، مثال بردن میگیریم. این مهم نیست که من همین چیزا برم باید. ولی برای گروه جهاز عروس بیشتر چون یک معیار آبروی او و خانواده‌اش محسوب می شود و والدان کوشش میکنند که دختری آنها با سری بلند و بساط فراوان به خانه شوهر قدم گذارد. از سوی دیگر کلانسالان به این باورند که خرید و جمع‌آوری جهاز و بساط به جوانان امکان میدهد که در آغاز زندگی عائله‌داری احتیاج احساس نکنند. برخی هم بر این باورند که حالا این توجه به افراط رسیده و به یک سبقت عروسان تبدیل یافته است. شاید در ذهن شما هم این سوال آمد که پولی که چون قلیم برای خرید جهاز داده می شود یگان معیار معین دارد و آیا در قانون تنظیم که بسیاری از مراسم های غم و شادی در کشور باید در دایره آن برگزار شود همین مسئله هم به نظر گرفته شده است؟ به همین سوال ما از کمیته دین و تنظیم عنعنه پاسخ آمد که مهر یکی از واجبات دینی است، یعنی آن حتمی است، ولی در قانونگذاری از جمله در قانون درباره تنظیم عنعنه و جشن و مراسم در این مورد یگان مقررات وجود ندارد، یعنی پول معین نشده است. هدف نهایی قانون ملی یعنی قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم در جمهوری تاجیکستان این پیشگیری از همه گونه اسرافکاری و زیاده‌روی اینچنین تأمین شرایط ارزنده زندگی می باشد، نوابسته از آن که مسئله مهر در قانون ذکر نشده است، اما همیشه خادمان دین در ضمن موعظه های خود با تکیه و مقررات شریعت اسلامی و مردم میفهمانند که به خاطر پیشگیری از مشقت های مالیوی و مبلغ های مهر نباید هنگفت باشد. زلیخا عثمانووا جامعه شناس تاجیک میگوید نرخ قلین وابسته به طبقه های اجتماعی در کشور معین می شود. هر قدر که امکانیت مالی خانواده بهتر، قلین یا خرج دختر هم بلندتر خواهد بود. موافق همون خبری که دارم، معلوماتی که دارم، میتوانم گویم که مبلغ همین قلین حالا در شهر دوشنبه از 20,000 مثلا از 20,000 شروع می شود و تو نمیدونم تو ممکن 100,000 رود. همین خیلی موافق کلاس، موافق گروه اجتماعی مثلا اون گروه اجتماعی که کلاس میانه میگویم سردنی کلاس، آنها میتوانند تو 100,000 قلین گویند و میدین همون قلین رو. از زلیخا عثمانووا پرسیدیم که به نظر او تا کجا ضرور است همین طلب پول برای قلین یا شیربه ها از جانب داماد؟ از یک طرف
баъзе волидайн мегӯяд ки ман ба духтари худ нарх монда наметавонам, чунки вай фарзанди ман аст. ман вай чӣ хел гӯё ки мефурӯшам? Не. тарафи домод масалан баъзан фикр мекунад ки онҳо қалин медиҳанду ин духтарро гӯё харида мегиранд ва ба худ як ғулом бар ин истифода мебаранд. баъд мегӯянд ки масалан мо барои ту ҳамин қадар пул додему сарф кардем, бояд ту ҳамин ҷо хизмат кунӣ то охири умрата. инам бисёр иштибоҳи калон аст. ин хел бояд фикр накунем. шумо чӣ машварат медиҳед? ҳангоми хостгорӣ ё издивоҷ оилаҳо бояд бештар ба чӣ таваҷҷӯҳ кунанд? ман фикр мекунам ки ду тараф, яъне тарафи домоду тарафи келин бояд муҳокима кунанд ҳамин масъаларо пеш аз тӯю, пеш аз ҳама чиз. ҳамин чиз аслан ин як шакли вай аст, созишнома аст, шакли договор аст, контракт, брачный контракт. метавонем масалан брачный контракт таҳия созему байни ду оила, байни ду хонавода. якта брачный контракт бояд бошад ва дар он контракт, дар он созишнома метавонем ҳамаи он масалан хароҷоте ки кардем ҳамунҷо гузорем ва унҷо гуфта шавад ки дар вақти масалан агар худо накарда ин ҷуфт ҷудо шавад, кадом чизҳо, кадом масалан пул ба ин тараф мераваду кадом пул ба вай тараф. аз таҷрибаи худатон ки модар ҳастед, фарзандонро оиладор кардаед ё шояд мекунед, бо ин мавзӯъ чӣ хел буд бархӯрдатон? писари ман зан гирифтагӣ аст, писари калониам. лекин онҳо ҳеҷ хел на тӯй доштанд, на ҳечи, ҳамту хай закс кардану чӣ шудан, зану шавҳар шудан дар Россия буд. ва ман ин қадар таҷриба надорам ин масъалаба. лекин ман бачаҳои хурди худ гуфтагӣ ҳастам ки агар шумо хоҳед ки масалан зан гиред ё шавҳар ба бироед, якум ин аст ки шумо худатон чӣ мекунед, меёбед, ҷуфти худро меёбед ва худатон интихоб мекунед. ин интихоби мустақил мешавад бидуни ман, бе иштироки ман масалан. баъд хай интихоб ки кардед, розӣ ки шудед ба вай ҷуфти ояндатон, баъд ба ман гап мезанед, ман рафта хай маслиҳат мекунам. лекин мехостам ки масалан инҷо ҳам анъана чӣ шавад, ҷорӣ шавад, ҳам фикронии нав, фикронии нави ҷавонон. мумкин аст ки вайҳо ҷавонон масалан фикр мехоҳанд ки ҳамин пулро ба чизи дигар, ба ҳадафи дигар истифода баранд. мехоҳанд ягон свадебное путешествие, ягон сафари масалан тӯёна раванд. ман намегӯям. таври маълум солҳои ахир мақомоти тоҷик аз ҷудошавии оилаҳо ё афзоиши талоқ зиёд нигаронӣ мекунанд. як ҳуқуқшинос чанде пеш дар ин маврид гуфт баъди аз ҳампошидани оилаҳо ҳамин қалин ё ҷиҳози арӯс барои ҳарду ҷониб дарди сарсоз ва сабаби печидаву идомадор шудани ҷанҷолҳо мешавад. аз ин рӯ ба андешаи ҷомеашиносон ин масъала бояд ҳанӯз замони мувофиқа дар мавриди қалин ба назар гирифта шавад ва ду ҷониб бояд тасмиме бигиранд ки ба касе ҷабр нашавад. ба назари бархе аз коршиносони дигар решаи масъала на дар маҳру қалин, балки боз ҳам дар мушкилоти иқтисодӣ ва вазъи молии хонаводаҳо аст. бинандаи азиз, сипос барои ҳамроҳӣ. барнома ба поён расид. шумо ҳам метавонед назару андешаи худро дар ин маврид ба мо нависед. худо нигаҳдор ва то мулоқот дар барномаҳои оянда.